السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رفیق آٹو میکینک یوٹیوب چینل میں خوش آمدید دوستو۔ کافی سارے دوست پچھدن کہ شاخ راڈ خراب کیوں تھیندن یا شاخاں لیک کیوں تھی ویندن بار بار، یا انہاں دی کیا وجہ ہے، کیوں نہیں اے شاخاں کھڑدیاں۔ تے گزارش اے ہے جیڑھے لوگ تساں مقصد اے شاخاں ریپیئر کرویندو یا اپݨے مقصد اے کوئی شاخاں لیک تھی ویندن، ول تساں ودے رہ ویندو نا، اے تاں کر کے ہیندی وجہ توں جیڑھے نا اے شاخ راڈ لیک تھی ویندن تے اتے دانگ پئے ویندن، جیڑھی وجہ توں او چس دے نہیں چلدے۔ ولا ہیں واسطے او تاں کر کے اے لیک تھی ویندی ہے۔ تے کوشش کیتی کرو تھوڑی بہتی اگر شاخ لیک ہووے بندہ فوراً ہی تیار کروا گھنے۔ اوندا فائدہ اے ہے جو تہاݙا شاخ راڈ سلپ کائنا تھیسی، سیس وی کوئی نہ تھیسی، اوندا فائدہ وی ٻہوں ہے تہاݙا۔ تے ٹائم وی وقت وی تہاݙا بچسی، چیز وی تہاݙی صحیح رہ ویسی۔ اگر تساں نویاں زیرو شاخاں تیار کرویندے وے، ہوندے بارے وی اے ہے کہ تساں جیڑھیاں نویاں شاخاں زیرو تیار کرویسو، ہوندیاں تساں شاخ راڈ جس ٹائم we اگر تساں شاخاں پویسو، انہیں کوں ٻاہر کڈھوا تے نا آئل وغیرہ دوبارہ چیک کروا گھنسو۔ اگر دوبارہ تساں نہ او چیک کرویسو، جیڑھی کمپنی توں بݨا کے تیار کر تے ݙیندن، انہاں وچ آئل ٻہوں تھوڑا ہوندے، صرف او اپݨی فٹنگ کر تے جاری کر چھوڑیندن اڳوں تے۔ جیڑھا ہوندے مقصد فل مکینکی طریقہ، او ہے تہاݙا اپݨا۔ تساں اتھاں مکینک جیڑھے کنوں فٹ کرویسو، ہوں کوں آکھسو بھئی اے تساں شاخ اساں کوں مکمل اپݨے ہتھیں نال آئل وغیرہ سٹ کے ݙے ایندے وچ۔ او آئل وغیرہ